پٽڙو ڀت، اڳي سنڌ جي ڳوٺن توڙي ننڍن وڏن شهرن ۾ چانورن جو پٽڙو ڀت وڏي شوق سان کاڌو ويندو هو. جيترو غريب ماڻهو شوق سان کائيندا هيا، اوترو ئي اميرن جو به پسند جو کاڌو هو. اڳي ته ائين به چوندا هيا ته پٽڙي ڀت کائڻ سان ماڻهو بيمار به گهٽ ٿو ٿئي. پر هن وقت پٽڙي ڀت جي اهميت گهٽجي وئي آهي، ان ڪري هاڻي رڌو به گهٽ ٿو وڃي. اڄ جي نسل کي ته ان ڀت جي خبر ئي نه هوندي، کائڻ ته پري جي ڳالهه آ. هن ڀت لاء خاص طور تي ايري ڇهون چانور استعمال ڪيا ويندا هئا، ڇو ته ننڍا چانور هوندا هئا ۽ ايري ڇهون ٻين چانورن کان وڌيڪ لذيذ به ٿئي ٿو. ٻيا چانور به استعمال ڪري سگهجن ٿا. ڀت رنڌڻ لاء اول چانورن کي ڪجهه وقت گرم پاڻيء ۾ پسائي رکبو هو. ان کان پوء ٺڪر جي ڪني يا ديڳڙيء ۾ پاڻي وجهي چلهه تي رکبو هو ۽ ان ۾ چانور وجهي رنڌبا هئا. پاڻيء جو مقدار ايترو هوندو هو جو اهو خشڪ نه ٿئي. ان ۾ ٿورو لوڻ به پوندو هو. جڏهن چانور رجهي رجهي بلڪل نرم ۽ پٽڙا ٿي پوندا هئا ته ان کي لاهي رکبو هو. اهڙيء طرح ڀت تيار ٿي ويندو هو. اهو ڀت کائڻ جا به طريقا هئا. اڪثر ماڻهو ڀت گرم گرم کائيندا هئا. ان ۾ مکڻ يا کير وجهن، مٿان وري مٺائي يا کنڊ ٻرڪي کائن. ڪي ڀت کي صفا ٺاري پوء کائيندا هئا. انهيء ٺريل ڀت ۾ کير وجهي کائبو هو. پوء انهن جي مرضي هوندي هئي ته ان ۾ مٺائي وجهن يا کنڊ. گهڻا ماڻهو وري راتوڪو رڌل ڀت صبح جو کائيندا هئا. سڄي رات رکيل ڀت صبح تائين صفا ڄمي ويندو هو. پوء ان ۾ ڏڌ يا ڌونرو وجهي کائڻ جو وري سواد ئي پنهنجو هوندو هو. اڳئين وقت ۾ ڀت کائڻ لاء ڳوٺاڻا ٺڪر جا ٿانو استعمال ڪندا هئا. خاص ڪري پاٽ يا پاٽوڙو ڪتب آڻيندا هئا. اسان به جڏهن پنهنجي ڳوٺ ويندا آهيون ته مامي ضمير حسين ميمڻ کي پٽڙي ڀت جي خاص فرمائش ڪندا آهيون. رات جو پٽڙو ڀت، کير ۽ مٺائي، وهه واه. ڪي سگهڙ عورتون وري چيچڙن تان ڪمند جو رس گهرائي ان ۾ مٺو ڀت چاڙهينديون هيون، جيڪو طاهريء وانگر مٺو ٿي پوندو هو ۽ ڏاڍو لذيذ پڻ هوندو هو. حقيقت ۾ پٽڙو ڀت سنڌ جي ٻهراڙين جي مرغوب غذا هو، جنهن ۾ ڀرپور توانائي پڻ شامل هئي. ڀت جو ذڪر ڪيترن ئي شاعرن پنهنجي شاعريء ۾ پڻ ڪيو آهي. ان سان گڏ تاريخي قصن ڪهاڻين ۾ پڻ سندس ذڪر ملي ٿو. ڪن علائقن ۾ ڪڻڪ جو ڀت پڻ رنڌيو ويندو آهي، جنهن کي رٻ چيو ويندو آهي.